علي يا علي يا علي يا علي يا ابا الحسن. خلي يسمعون البشر اخر اذان، خلي يسمعون البشر اخر اذان، على الراح يصير الله المستعان، على الراح، على الراح يصير الله المستعان. بعد هذا الفجر ما يوجد امان، الدين كله يرحل بثقلي انا، الدين كله يرحل. خل يسمعون البشر اخر اذان، على الراح يصير الله المستعان، بعد هذا الفجر ما يوجد امان، لدين كله يرحل بثقلي انا، لدين كله يرحل. بعد ساعة يموت أيوب الصبر، بعد ساعة يموت أيوب الصبر، لا هلا لا هلا لا هلا ولا مرحبا بنور الفجر، لا هلا لا هلا ولا مرحبا بنور، صيح لا هلا ولا مرحبا. وهاي هي وما يظل فارس بدر، هاي هي وما يظل فارس بدر، للنجف ياخذ جروح جبينه، للنجف ياخذ جروح. إن لله وإليه راجعون، إن لله وإليه راجعون، إن لله وإليه راجعون، إن لله إن لله وإليه راجعون. مصاب هذا وعلى قنبر ما يهون، طلق الدنيا أبو قلب الحنون، طلق الدنيا أبو، ختم بالعاصمة كل سنينه، ختم بالعاصمة. سيد هاشم العوادي. إن لله وإليه راجعون، مصاب هذا وعلى قنبر ما يهون، طلق الدنيا أبو قلب الحنون، ختم بالعاصمة كل سنينه، ختم بال إن لله وإليه راجعون، مصاب هذا وعلى قنبر ما يهون، طلق الدنيا أبو قلب الحنون، ختم بالعاصمة كل سنينه، ختم بال يا علي يا علي يا علي يا علي يا ابا الحسن، ما حد يعوض مكان الحيدرة، ما حد يعوض مكان الحيدرة، واليتامى تظل عقبه محيرة، لفقد والد منو يجبر خاطره، لفقد والد منو يجبر خاطره، هاي يدق الصدر باثنينه، هاي يدق الصدر. ما حد يعوض مكان الحيدرة، واليتامى تظل عقبه محيرة، لفقد والد منو يجبر خاطره، هاي يدق الصدر باثنينه. خل يسمعون البشر اخر اذان، خل يسمعون البشر اخر اذان، على الراح يصير الله المستعان، على الراح، على الراح يصير الله المستعان. بعد هذا الفجر ما يوجد امان، الدين كله يرحل بثقلي انا، الدين كله يرحل. خل يسمعون البشر اخر اذان، على الراح يصير الله المستعان. بعد هذا الفجر ما يوجد امان، لدين كله يرحل بثقلينا، لدين كله يرحل. بعد ساعة يموت أيوب الصبر، بعد ساعة يموت أيوب الصبر. لا هلا لا هلا لا هلا ولا مرحبا بنور الفجر، لا هلا لا هلا ولا مرحبا بنور صيح، لا هلا ولا مرحبا. وهاي هي وما يظل فارس بدر، هاي هي وما يظل فارس بدر، للنجف ياخذ جروح جبينه، للنجف ياخذ جروح. إن لله وإليه راجعون، إن لله وإليه راجعون، إن لله وإليه راجعون، إن لله إن لله وإليه راجعون. مصاب هذا وعلى قنبر ما يهون، طلق الدنيا أبو قلب الحنون، طلق الدنيا أبو. ختم بالعاصمة كل سنينه، ختم بالعاصمة.